سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ عمران خان برے ایران ءُ برے چین ءِ انقلاب ءِ گپ ءَ جاں، کدی ریاست مدینہ ءِ جار ءَ جاں۔ عمران خان سرکار دری ایجنڈا ءِ سرا کار کنگ ءَ اِنت۔ ما زانیں کہ شما آئین ءِ کلاگ گرگ ءَ، پی ٹی I سرکار ءَ ملک ءِ معیشت تباہ کتگ۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ سندھ ءِ سرا مشتگیں سرکار ہچ کار کنگ ءَ نہ اِنت۔ دیم ءِ گچین کاری ءَ پیپلز پارٹی ءِ گورا نہ سندھ سرکار پش کپیت ءُ نہ آئی ءِ گورا لوکل گورنمنٹ بیت۔ ہما کہ پیپلز پارٹی ءَ گوں کراچی ءِ مہلوک ءَ کتگ، مہلوک ایشی ءِ حساب ءَ گیپت۔ کراچی ءِ مہلوک ءَ پہ ورگ ءَ آپ رسگ ءَ نہ اِنت۔ ما کراچی ءِ جیڑھانی گیش ءُ گیوار کنگ ءِ جہد کنگ ءَ ایں۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ عمران نیازی ءِ سبب ءَ ملک ءِ معیشت تباہ اِنت، ارباں ڈالر ءِ بیپار در ملک ءَ روگ ءَ اِنت۔ سرکار ءَ معیشت ءِ نیمگ ءَ ہچ دلگوشی نہ داتگ۔ ٹرانسپیرنسی انٹرنیشنل رپورٹ سرکار ءِ ہلاف ءَ چارج شیٹ اِنت۔ عمران نیازی ءِ آیگ ءَ پد ملک ءَ کرپشن گیش بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ بلوچستان ءَ ناشرکاری کاروائی ءِ پژدر ءَ مزنیں پندلے سازگ بوگ ءَ اِنت۔ ہچ کس ءَ ناشرکاری ءِ اجازت دئیگ نہ بیت۔ ما ہما وہد ءَ اقتدار ءَ اتکگیں، ملک دیوالیہ بوگی بوتگ۔ ما ملک ءِ معیشت مہکم کتگ۔ اپوزیشن ءَ سینیٹ ءَ پروش وارتگ، اپوزیشن ءَ ہچ وڑ ءِ پالیسی نیست۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ بلدیاتی قانون اشتاپی جوڑ کتگ، باید اِنت پیسرا ترمیم بکتیں۔ سندھ ءِ ایمنی ءِ جاور چہ ملک ءِ ہچ دمگ ءَ گنتر نہ اَنت۔ کورونا ءِ سبب ءَ مہلوک بے روزگار بوتگ ءُ مہلوک ءِ معاشی جاور نگیگ بوتگ ءُ چریشی ءِ سبب ءَ کرائم گیش بوتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ اگاں اپوزیشن بلوٹیت گڑا اسٹیٹ بینک ءِ بل ہچبر پاس نہ بوتگ ات۔ پی ٹی I ءِ سرکار ءَ اسٹیٹ باز کم کتگ بوتگ ءُ ایوک ءَ 1 ارب ڈالر ءِ عوض ءَ اسٹیٹ بینک I am F ءَ بہا کنگ بوتگ۔ گورنر بینک وائسرائے جوڑ کنگ بوتگ۔ گورنر پارلیمنٹ ءَ جوابدہ نہ اِنت۔ سراج الحق ءَ گوشتگ کہ اسٹیٹ بینک ءِ بل ءِ قانون ءِ سیاہگ ہم I am F ءَ جوڑ کتگ ات۔ سپریم کورٹ ءِ جسٹس فائز عیسیٰ کیس ءِ تفصیلی فیصلہ شنگ۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ شنگ کتگیں فیصلہ 45 تاکدیم ءِ سرا اِنت۔ سپریم کورٹ ءَ فیصلہ 9 ماہ ءَ پد شنگ کتگ۔ جسٹس یحییٰ آفریدی ءِ نوٹ ہم فیصلہ ءِ بہر زانگ بیت کہ فیصلہ ءَ گوشگ بوتگ کہ سرینا عیسیٰ ءِ دوبر چاری درخواست گوں اکثریت ءَ منظور کنگ بنت۔ بلوچستان عوامی پارٹی جام گروپ ءِ راہشونانی بلوچستان ءِ سروزیر قدوس بزنجو ءِ ہلاف ءَ پریس کانفرنس۔ بی اے پی ءِ راہشون رحمت کاکڑ ءَ گوشتگ کہ 5 فروری ءَ بلوچستان ءِ سروزیر سیکرٹریٹ ءِ دیما ننداک جنیں۔ قدوس بزنجو بگوشیت کہ آ جمعیت علماء اسلام ءُ بی این پی ءِ سروزیرے یا مئے سروزیرے۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءَ ینگ ڈاکٹرانی زہرشانی ءَ 2 ماہ سرجم بوتگ۔ او پی ڈی ءُ آپریشن تھیٹرز ءِ بندش ءِ سبب ءَ مہلوک جنجالاں گوں دوچار اِنت۔ ینگ ڈاکٹرز ایسوسی ایشن ءِ گوشگ اِنت کہ سرکاری اسپتال ءَ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ ما زہرشانی درشان کنگ ءَ ایں۔ سرکار اسپتال ءَ آپریشن ءِ سامان 10 سال کوہن ءَ کہ بازیں دمگ ءَ طبی آسراتی نیست۔ گوستگیں بازیں ماہ ءَ کیتھ لیب بحال اِنت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ نیزگاری ءِ ہلاس کنگ ءِ واستہ مارا چین ءِ تجربہ ءَ نپ چست کنگی۔ چین ءَ ہمک پڑ ءَ دیمروئی کتگ ءُ ما چین ءَ رول ماڈل ءِ بستار ءَ زانگ لوٹیں۔ گوں چین ءَ 70 سال ءِ کوہنیں سیادی ایں، وہد گوزگ ءِ ہمراہی ءَ چین ءُ پاکستان ءِ سیادی مہکم بوان ایں۔ سی پیک چین ءُ پاکستان ءِ نیام ءَ جوانیں منصوبہ اے۔ چین ءَ وتی معیشت ءِ سرا دلگوشی داتگ، مئے وتی معیشت ءِ دیمروئی ءَ دلگوشی دئیگ ءَ ایں۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 27 مردم بیران بوتگ، چریشی ءَ 963 کرونا وائرس ءِ سبب ءَ 7000 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ 219 ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29000 بوتگ۔ 33000، 10 لکھ ءُ 14 کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی نوکیں کساس۔ پنجاب سرکار ءِ ریور راوی پروجیکٹ ءِ درقانونی قرار دیگ ءِ فیصلہ سپریم کورٹ ءَ چیلنج کتگ۔ پنجاب سرکار ءِ سپریم کورٹ روڈ پروجیکٹ ءِ فیصلہ ءِ ہلاف ءَ اپیل متفرق درخواست جم داتگ۔ کیس ءِ تفصیلی فیصلہ ءَ پروجیکٹ کالعدم قرار دیگ ءِ ہلاف ءَ درخواست جم داتگ۔ پنجاب سرکار ءَ گوشتگ کہ مہلوک ءِ نفعانی ہاترا ریور راوی پروجیکٹ درقانونی قرار داتگ۔ کوئٹہ ءِ دمگ خزئی ءِ نزیک ءَ دو گاڑیانی نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ یک مردمے بیران ءُ زالبول ءَ ہوار سئے چک ٹپی، ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔